لڳ ڳیا، ہݨ ݙوجھا لڳدا پئے۔ السلام علیکم فرینڈ، کیا حال چال ہے؟ میں ملک خورشید احمد ڈکھݨا، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ڈکھݨا بھائی۔ ولاگ سٹارٹ کرݨ توں پہلے اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب کوئی نہیں کیتا تاں جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب کرو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سڳے۔ ساݙی ہو ڳئی جی ڳاں بیمار، ڈاکٹر صاحب ہوݨی کل آئے، انہاں دی دوائی شوائی کر ڳئے ہن۔ ہݨ ول ڈاکٹر صاحب ہوݨی آئے کھڑے ہن، او دوائی کول اڄ کوئی انجیکشن وغیرہ لاوݨے نے۔ ڈاکٹر صاحب نال دعا سلام کرینے، انہاں کول پچھدے ہیں کیا سسٹم ہے دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک، توں سݨاؤ۔ الحمدللہ۔ خوش ہو؟ سݨاؤ۔ بس ویسے آئے تھے، ڳاں دی دوائی رکھائی ہے۔ اچھا۔ کل لیب دا مسئلہ ہے۔ اچھا۔ پرولیپس ختم کیتے تے مطلب انجیکشن لائے ہن۔ واش کیتی ہے پرولیپس۔ اس توں بعد اس نوں بہت ڈرپ وی لا ݙتی ہے، میلفون سی۔ اڄ اوندے اندر دوائی رکھائی ہے، یوٹرائن گولیاں تے نال پین بایوٹیک ٹھیک تھی ویسی؟ وغیرہ۔ انشاءاللہ ٹھیک تھی ویسی، اللہ تے امید ہے۔ کتنے ݙینہہ دوائی کرݨی پوسی؟ بس اڄ توں کل بس۔ 2 ݙینہہ بھائی؟ 2 ݙینہہ بس۔ اچھا۔ انشاءاللہ فٹ ہو جاسی، اے کوئی مسئلہ کوئی نہیں ایݙا وݙا۔ ڳاں ساݙی سئیں نویں سوئی ہے، تے اوندا مسئلہ بݨ ڳیا۔ کل ڈاکٹر صاحب ہوݨی آئے ہن، اوندا کوئی ڈرپ شرپ لا کے اوندی کوئی سیٹنگ کر ڳئے ہن۔ اڄ ول مزید آئے کھڑے ہن، دھند دا وی ماحول بݨا کھڑے، ڈاکٹر صاحب ہوݨی آئے کھڑے ہن، ہݨ ڳاں کوں گھنݨ نے نال اتھے، درخت نال ٻنھ کے انجیکشن لاوݨے نال؟ جی، انجیکشن لاوݨے، دوائی رکھائی اندر۔ اچھا، انجیکشن وی لاوݨے، دوائی وی رکھݨی ہے۔ تے ڳاں کوں گھنݨ نے اوندے نال ٻنھ کے درخت نال، اوندا ݙیہدے چیک اپ کریندے ڈاکٹر صاحب ہوݨی۔ اچھا، ڈاکٹر صاحب، دوائی گھنے ݙے، جس ٹائم جانوراں دی دوائی ݙیوݨ آندے وے، اپݨی ݙودھ والی بوتل نال لے کے آندے وے، ݙودھ وی لے کے ویندے وے؟ اے تاں اتھے پہلی دفعہ آئے ڳئے نا، اتھے ݙودھ مُل گھندے ہیں نا۔ مُل گھندے یا ویسے؟ نہ، نہ، ویسے اتھے مُل گھندے ہیں اتھوں۔ کیونکہ تہاݙے سارے کسٹمر ہیں نا، تہاکوں تاں نہ ہی کوئی نہیں کریندا۔ نہ، نہ، مُل پیسے نال لے کے ویندے اتھاؤں بس۔ اچھا، اچھا۔ ٻیا کتھاؤں نہیں۔ صحیح ہے۔ الحمدللہ، اللہ تعالیٰ ایسی عادت نہ پاوے۔ کس والی؟ لوندیاں والی۔ سرائیکی زبان وچ آہدے لوندا بندہ۔ ڈاکٹر صاحب، تہاݙا کم شم صحیح چل ویندا ہے؟ الحمدللہ، الحمدللہ، شکر۔ اچھا۔ جا۔ کیویں؟ ٹائم کیویں تے کہیں ویلے کیویں۔ اچھا۔ مطلب جیویں سردی ٹھنڈ ہے یا جیویں گرمی ہوندی ہے۔ ٹھنڈ تاں فل ماحول بݨا کھڑا ہے۔ بس کوئی اس طرح دے نظام ہے، جد سائیں ول گھر ستے پئے ہانے۔ اچھا، ٻاہر کہیں نہیں ویندے؟ نہ۔ اچھا۔ ویسے کسٹمر تہاݙے ماشاءاللہ صحیح بݨ ڳئے ہن۔ شکر ہے الحمدللہ، اس بچپن دے وچ ہی چنڳے مطلب ہے کسٹمر بݨ ڳئے۔ صحیح ہے، تساں تاں ہݨ کم شروع کیتا ہے نا، تہاکوں اتنا 3، 4 سال تھئے۔ صحیح ہے، اے کیندے کول سکھدے رہے کم؟ اے سائیں ڈاکٹر سجاد کول، رنگ پور۔ رنگ پور، ماشاءاللہ اچھے ڈاکٹر ہیں ڈاکٹر سجاد صاحب۔ جی، جی۔ تے اس توں بعد اے آفتاب دے فیضان آئے کھڑے ہن۔ آفتاب، توں ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ کیا کرو؟ سبسکرائب۔ ہاں فیضان، توں ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ آفتاب، توں آکھ یار۔ ساݙے چینل کوں فالو کرو۔ ہاں، گڈ۔ آفتاب آہدا جی ساݙے چینل کوں فالو کرو، سارے دوست ساݙے چینل کوں فالو کرو تاکہ اساں ہر نویں ویڈیو تہاݙے تک پہنچا سڳوں۔ اساں چلے تھوڑی واک تے، واک شاک کرینے، موسم انجوائے کرینے، دھند توں فل ماحول بݨا ہوئے۔ اس توں بعد ول ڈاکٹر صاحب ہوݨی او کریندن، ڳاں دی سیٹنگ کریندن۔ ماحول تہاکوں نظر آندا پئے ہوسی فل دھند والا۔ چلو ذرا سردی دا وی مزہ لے لینے، کیونکہ سردیاں دے ݙیہاڑے ہݨ اینڈ تھیوݨ والے ہن۔ کݙے ودے ہو؟ اتھاں ہی ودے، دھرتی دے اتے، ٻالے سکول پہنچاوݨ ڳئے۔ پیدل؟ پیدل۔ اچھا، آؤ تہاکوں ناشتہ کراؤں۔ مہربانی، اللہ تہاکوں بہت۔ چائے پلاؤں۔ بڑی مہربانی، بڑی ٹھیک ہو؟ بڑی مہربانی۔ خوش ہو؟ اے ساݙے سائیں دوست ہن تے رستے وچ مل ڳئے، واک توں واپس آندے ہوئے نال ہی گھر ہی نے۔ بچیاں کوں سکول چھوڑݨ ڳئے ہن، میں کہا تہاکوں ناشتہ کراؤں، چائے پلاؤں۔ ہݨ ڳاں کوں گھنݨ نے، اوکوں اتھے ٻنھدے ہیں درخت دے نال، ول ڈاکٹر صاحب ہݨ اپݨا علاج چالو کریندن۔ تے او آہدے ہن 2 ݙینہاں دے وچ ٹھیک ہو ویسی۔ کل ڳاں ساݙی سوئی ہئی تے او اسے فوراً ہی بیمار ہو ڳئی۔ ڈاکٹر صاحب کوں کال کیتی، اسے فوراً آ ڳئے ہن۔ الحمدللہ بچ تے ڳئی ہے، لیکن 2، 4 ݙینہہ اوندا علاج حالی چلسی۔ ڳاں کوں کھول کے آ ڳئے ہیں درخت دے نال۔ امجو پاݨی بھری آندے چاچو میݙا۔ صابݨ وی چائی ودے، تیل وی چائی ودے۔ آؤ ڈاکٹر صاحب۔ اے سئیں ساݙی ڳاں ہے، جیڑھی کل سوئی ہئی تے فوراً ہی بیمار ہو ڳئی۔ ڈاکٹر صاحب بڑے اپݨے سامان شمان کنج کے آندے پئے سئیں۔ اے تہاݙا کݙوں کہ ایندے وچ ݙیواں؟ ڈاکٹر صاحب۔ جیویں کال بنھا آیا۔ ڈاکٹر صاحب نے تیل لیندے پئے۔ آفتاب ککڑ ݙکھاواں یار۔ اے لڑائی والا ہے۔ اچھا۔ ہݨ میں تو ٹپے نہ سامݨے آ۔ تہاکوں صرف ککڑاں تے کبوتراں دا شوق ہے؟ کتنے دا ہے؟ ویچݨے؟ ویچ چھوڑ یار۔ اڳے ویچ، نرے ویچ۔ چوکھے؟ ست ویچ نہیں چھوڑ۔ اچھا۔ اے لڑدا ہے؟ چھوڑ کے چیک کر۔ ڈاکٹر صاحب، ہݨ انجیکشن تیار کریندے پئے ہو؟ جی ہاں، انجیکشن لیندے پئے سئیں۔ او دوائی وچ رکھ ݙتی وے؟ دوائی وچ رکھ ݙتی وے۔ اچھا۔ کتنے انجیکشن لیسو؟ انجیکشن انہاں کوں چار انجیکشن لیسو۔ چار؟ جی، جی۔ لو۔ ڈاکٹر صاحب بڑی انجیکشن بھریندے پئے۔ کم کر بھائی۔ بعد والا لیندے۔ اے ہک ہاں۔ اے ہݨ ہک لڳ ڳیا، ہݨ ݙوجھا لڳدا پئے۔ جانی تیں لواوݨا انجیکشن؟ آ ونڄ۔ ݙو لڳ ڳئے۔ بس۔ ٻیا لاوݨا ڈاکٹر صاحب؟ ٻیا لاوݨا۔ ہک اینٹی بائیوٹک۔ ڈاکٹر صاحب آہدے ترے انجیکشن لڳسن۔ ہک ایں چھوہر کوں وی لوا لینے، جانی کوں۔ جانی آ یار۔ جانی، تساں لویندے ہو؟ لوا لو یار ہک۔ ہک چھوہر کوں پکڑو، ہک تاں لوا لو۔ آ یار، جانی لوا لے انجیکشن۔ جانی بھڄݨ پئے ڳئی۔ اے تریجھا انجیکشن لڳ ڳئے۔ ڈاکٹر صاحب، بس ہو ڳئی؟ بس، بس۔ پورے ہو ڳئے؟ چلو۔ واک توں بعد ماموں ہوݨی پاݨی لائی کھڑے ہن، بور چلائی کھڑے ہن، انہاں کولوں آ ڳئے۔ ماموں ہک کھاد چھٹیندا ودے، ذرا انہاں کول ڄلدے ہیں، انہاں کول حال ویلا چینے۔ اے ماموں دی فصل ہے، موسم وی کجھ کلیئر تھی ہے۔ اے سئیں ساݙے ماموں جی پاݨی وی لائی کھڑے تے نال پاݨی وی پیندے وی کھڑے ہن۔ ہاں۔ ایویں؟ تہاکوں پاݨی اچ کھڑ کے تہاکوں تریہہ لڳ ڳئی ہے؟ اے بندے نے کہیں دے موڈھے تے چائی کھڑے۔ اچھا۔ اے کہیں چائی کھڑے نے بابے کم تھیندا کھڑے۔ اچھا۔ جی ہاں۔ ہک بندے ٻدھو نہ ایݙے پتہ لڳے۔ اساں ٻنھ لیسوں، ساکوں کے وے، اساں نہیں ٻنھ سڳدے۔ او ٹک ٹاکراں کوں آکھو نا کہ اتھے پاݨی دے بندے تے کھڑو ہیں۔ تساں ملین دے حساب توں پیسے کماندی ہیں۔ اچھا۔ ہاں۔ لائک کرو ایں چینل کوں، گھنٹی دے نشان ہی دباؤ۔ او دکھݨے بھائی، او شاہ جمال والے، بیٹ میر ہزار والے، او مچھڑ، او سارے او گھنٹی دباؤ تے ایکوں لائک he کرو۔ کیا ٻیٹھی کریندی وے؟ ہیں؟ کھیݙدی ٻیٹھی وے؟ ماموں کھاد چائی ویندے، ماموں کھاد چھٹیسی۔ ماموں نال ذرا گپ شپ وی لا لینے، اپݨا ولاگ وی پورا کر لینے۔ اپݨے ولاگ دے وچ تہاکوں اے آکھݨا چاہسوں بھئی تساں ساکوں سپورٹ کرو، ساݙے چینل کوں سپورٹ کرو، اساں تاکہ تہاکوں نویں کول نویں ویڈیو ݙکھا سڳوں۔ سارے ویوراں دے اڳوں ریکویسٹ، ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو۔ اے ماموں کھاد چھٹیندے ودن۔